لېكسىيەمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 9-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. لېكسىيەنىڭ داۋامى. ياق، داۋامى ئەمەس، داۋامى ئەمەس، ئايرىم لېكسىيە. جاۋاب بېرەلمىدى. شى جىنپىڭ ياۋروپا ئىتتىپاقىدا ئۈچ بۈيۈك رەھبەرنىڭ ئوتتۇرىسىغا قىسىلىپ قالدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بېيجىڭ ئىچكى، تاشقى جەھەتتە بوغۇلۇپ قالغان بىر پەيتتە، كومپارتىيەنىڭ سېكرېتارى شى جىنپىڭ ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى بىلەن 14-كۈنى ئېكراندا ياۋروپا جۇڭگو رەھبەرلىرىنىڭ يىغىنىغا قاتناشتى. خۇددى باشتا كۈتكەندەكلا بىر ئىش بولدى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئۈچ بۈيۈك رەھبىرى ياۋروپا ئىتتىپاقى دائىمىي كومىتېتى رەئىسى مىشېل، ياۋروپا ئىتتىپاقىنىڭ نۆۋەتتىكى رەئىسى گېرمانىيەنىڭ ۋەزىرى ماركېل ھەمدە ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ۋان دېر لەيېن سودا، خوڭكوڭچە دۆلەت بىخەتەرلىكى قانۇنى، كىشىلىك ھوقۇق، يۇقۇملۇق ۋىرۇس ۋە جەنۇبىي جۇڭگو دېڭىزى قاتارلىق مەسىلىلەردە قەدەممۇ قەدەم شى جىنپىڭغا قىستاپ كېلىپ، شى جىنپىڭنى جاۋاب بېرىشكە مەجبۇرلىدى. ئۆزگەرتىشكە مەجبۇرلىدى. سىياسەتنى ئۆزگەرتىشكە مەجبۇرلىدى. بۇ سەزگۈر مەسىلىلەردە شى جىنپىڭ بىر ئېغىز گەپ قىلالمايلا قالماستىن، تېخىمۇ ئىلگىرىلەپ ئاخبارات ئېلان قىلىش يىغىنىغىمۇ قاتنىشالمىدى. بىرلەشمە باياناتمۇ ئېلان قىلىش يوققا چىقتى. رېيتېرس يىغىن ئاخىرلاشقان بىرىنچى ۋاقىتتا خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى يىغىندا ئېنىق قىلىپ جۇڭگونىڭ سېكرېتارى شى جىنپىڭغا مەيداننى شەرھلەپ، بازارنى ئېچىۋېتىش، ئاز سانلىق مىللەتلەرنى ھۆرمەت قىلىش، شياڭگاڭدا، خوڭكوڭدا باستۇرۇشتىن قول تارتىشنى تەلەپ قىلدى ھەمدە جۇڭگونىڭ ياۋروپادىن پايدىلىنىشىغا يول قويمىدى. ھەمدە جۇڭگونىڭ ياۋروپادىن پايدىلىنىشىغا يول قويمىدى. يىغىندىن كېيىنكى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا گېرمانىيە ۋەزىرى ماركېل مۇنداق كۆرسەتتى. ۋە شۇ كۈنى بېيجىڭغا قاتتىق بىر سىگنال بەردى. يەنى ياۋروپا ئىتتىپاقى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى يەر شارى تىركىشىشىدە بىتەرەپ تۇرالمايدۇ. ئېكران يىغىنىغا رىياسەتچىلىك قىلغان دائىمىي كومىتېتنىڭ رەئىسى مىچېل مۇنداق كۆرسەتتى: ياۋروپا بىر قاتناشقۇچىدۇر، رىقابەتچى ئەمەس. ياۋروپا ئىتتىپاقى بارغانسېرى تونۇپ يەتتىكى، جۇڭگو كومپارتىيەسى ئۆزى ۋەدە بەرگەن ئادىل ۋە ئەركىن سودىنىڭ تەرتىپلىرىنى ئىشقا ئاشۇرمىدى. ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ خوڭكوڭغا تۇتقان مۇئامىلىسىنى تەنقىد قىلدى. مىچېل تەنقىدلەپ مۇنداق دېدى: خوڭكوڭ دۆلەت بىخەتەرلىكى قانۇنى توغرىسىدا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر ناھايىتى پەس ئاۋازدا جاۋاب قايتۇردى. خوڭكوڭدا دېموكراتىك سادا ئاڭلايلى، دېدى، كىشىلىك ھوقۇقنى قوغدايلى، خوڭكوڭ ئاپتونومىيەسىنى قوغدايلى، دېدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ خوڭكوڭغا ۋە خەلقئارا جەمئىيەتكە بەرگەن ۋەدىسىنى ئىشقا ئاشۇرۇشنى چاقىرىق قىلدى. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئاۋۋال مۆلچەرلىگەنگە ئوخشاش، جۇڭگونىڭ ھەددى-ھەرىكەتلىرىنىڭ ياۋروپا خەلقىنى سەگىتىپ قويغانلىقىنى، ئويغاتقانلىقىنى، ياۋروپا ئىتتىپاقى خەلقلىرىنىڭ جۇڭگو كومپارتىيەسىگە قاراتقان پوزىتسىيىسىنىڭ ئۆزگەرگەنلىكىنى كۆرسىتىپ بەردى. شى جىنپىڭ ھېچنېمىگە ئېرىشەلمىدى.